كبرانن تخاتلت مدمنا أبناي لو مسنبت إلى تعسر تشمون تقنبت كل التشحن إسران حمشتن برنامجنا بزحنتنا عقمنا متان كون بزبلار استزترالو أرس عنكس ألنا حتى تناون في اللي مآسي ملكع زخون بزبل استدرسك خونيو حبيركم ناس نحو سناي مكتتال بزحنتنا عقمنا مئنتي كخون ببيت صحفة زينا سلف ديمقراسيز بإرترا بتفطرو زد تعدلتهم زد تفلاليو ملكعات اللوة بمنصر جغرافياوي أقمامتاء اتون ننوم قلاقل قوبوتات أفلاقاتن انباتاتن نبزحنتا كابز معرقويم بسالازي جغرافياوي أقمامتان وهبتوتاتن بزيغاتاتا كم أد اتفتو بزتفلالي بوصاتنياتات كا أزيا اتبهاج نويح جماجم كيح بحر اتعاتكت مبراق أفريقاويت هاجريا قاب حافشاو مجلسي أدخاخنا إرترا دقا وين دقان قلان زت قاسيم كم وصيت نايزي ببعينتو أقامام تقادما زتفلاليو أقراب زبقلولا انسسا زرابحولا لعل مدرن تحت مدرن زركبو تفطراوي هابت اتون منيا سالازي مساتن هابتامن توهبا بزيكاتي نمنبارو زبهب كناتات ايرا نحرشاوي نقداوي توريزمن كالي قطباو منقسقاساتن تهرافيتيا أقمامتاء مسكالي تفطراوي صقا تدميرو بزفطرو مقيارات كمتي أب كالوت هاجرات زرقة أب عمت كرمتي قوعي حاجين صديان زبهالو نناتهم كليماوي مجلس إزلوهم زت تفلاليو بهلاون قطواون من قسقاسات زنس أبارق اللهم كفلتات عمت اللوه أبرئ سزي أبزت تفلاليو كبابتاتا بزت تفلاليو قانقاتات ززارولا ببب عينتو بهلاوي سنت بباون سبورتاون نتفتات ززوترولا زتفلاليو هايمونتاو امنتات زنصبارقلا بزحنت زمعارغتيا بزعبا بزحنت إرترا كلعالن كلو كبسان متاحتن إلكا مقلاص علموديو ازوم كلتا عبيتي جغرافياوي كفالات هاجرنا نفس وكفهم نتهم مقلصي بزحنت هزبا زخونو زعباتات أمنص براق نناتهم بصحيت اللوم وهدت نايزوم كلتا كفالات كساب كندي حادنتا كم زدلدل نمك لحكا أسلاماي كستاناي ودقلا دقان وديت سلاي أينها بواقا الناتو بهله تدريف اللايو مبزعتو نباري متحت سعبا هايمانوت مسلمنا كوينو موقع سيزو ترنك خونن كله بانصارو أب كبساز نبر مبزعتو أب كريستنا زأمن نايك أوامح الرشاتو مكروز اللويو إلكامت قاسوم يكال قوانقا باهلن كالوت بزحنتن دماكم ككم كبابيو زوترلو لازان أقبابن اللوم إذا مرأيا بزحنت هزبي زفلالي زي كونه ناي حبار صنعاتن عقمن فتيرو زكاراربن زساننيو إذا نيمسل زصحفن ززربن زي كونه أبتو مكرو قالسنا مستير عوتنا مخانو زي مسكريو مستير عوت إرتراويان مكالون متصوارون مخانو زتردو صلاتنا كاب قدم جميروم قالسنا نمدخام كابتوم مجلسي بزحنتنا زخونو زعباتات النامزازو كفلاليونا فتينوم انتخونه أي تعوتون أبزوان زيوين هقدف حرنتاو قالس هزب إرتراد داخيمو عدم سلطانون من نوح سمعيتات الناس احترى كام مكففالنا عد خمزي وعل نكتاتولن نكالوسون زلنايو أبتو مكرونا حدنت هزب إرتران مدخام هايمانوت باهلي قوانقوان زامسولن
ንምምዝማዝ ካብ ዝተራእዩ ፈተነታት ኣብ ግዜ ደርጊ ምንቅስቓስ መታሕት ቆላማ ዝብል ዝነበረ ፈተነን በዓል ስልጣን ዓሊ ምራሕ ዝኣልምዎ ዝነበሩ ውዲታትን ንኣብነት ዝጥቀስ እዩ። ንከበሳነት መዝሚዝካ ዝህቀን ሽርሕታት እውን ነይሩ እዩ። ብመንጽር እዚ ንናይ ጸላእቲ ውዲት ክትስዕር ምብቃዕ ጥራይ እኹል ኣይኮነን። ኣብቶም ምእንቲ ኣብ ኤርትራ ዘተኣማምን ቀጻሊ ለውጢ ንምርግጋጽ ዝቃለሱ ዘለዉ ናይ ለውጢ ወገናት እውን ኣብ ውሽጦም ነቲ ብዙሕነት ኣከኣኢልካን ተጸዋዊርካን ናይ ሓባር ዓቕሚ ናይ ምፍጣር ብድሆ ክበቕዕዎ ይግብኦም። እዚ ንምርግጋጽ እንተዘይተኻኢሉ ግና እቲ ብልዕሊ መግዛእቲ ዝተመዝገበ ነፃን ልኡላዊትን ኤርትራ ናይ ምውሓስ ዓወት ኣብ ልዕሊ ጸረ ዲሞክራስን መሰረታዊ መሰላትን ህግደፍ ምድጋሙ ኣጸጋሚ ከም ዝኸውን ምግንዛብ የድሊ። በዚ መሰረት ኢና ኸዓ ሎሚኸ ኣብ ኣተሓሕዛ ብዙሕነትና ኣብ ከመይ ደረጃ ኣለና ኢልና ክንሓትትን ክንምልስን ክንበቅዕ ዝግባአና። ሓሓሊፉ ዝርአ ዘሎ ናብ ሃይማኖትን ኣውራጃን ዘድህብ ፍልልያትን ዘይምክብባርን ብዙሕነትና ኣብ ክንዲ ዓቕምን መልክዕን ዝኸውን ኣብ ሓደጋ ዘውድቐና ንኸይከውን ቅድሚት ሰሪዕካ ክትቃለሰሉ ወሳኒ እዩ። ምኽንያቱ ሓድነትና ኮነ ሓባራዊ ወፍርና መሰረታዊ ናብ ዓወት ዘብጽሓና ስለ ዝኾነ ቅድም ሓይልታት መግዛእቲ ሎሚ ድማ ጸረ ሰላም ዲሞክራስን ፍትሕን ጉጅለ ህግደፍ ናይ ኩሉ ኤርትራዊ ጸላእቲ እምበር ናይ ውሱን ኤርትራዊ ኣካል ፈተውቲ ናይቲ ካልእ ከዓ ጸላእቲ ኣይነበሩን ኣይኮኑን ከዓ ናይ ህግደፍ ጸላኢ ሃይማኖቱ ኣውራጃኡን ባህሉን ብዘየገድስ እቲ ምእንቲ ሰላምን ዲሞክራሲን ልምዓትን ዝሕለቕ ህዝባውን ብዙሕነታውን ኣተሓሳስባ ዝውንን ምዃኑ ምግንዛብ መሰረታዊ እዩ። ህግደፍ ብዘይካ ጉጅላዊ ረብሕኡን ኣብ ስልጣን ምቕጻሉን ንሃይማኖት ኣውራጃን ካልኦት ብዙሕነትን ኣይሕለቕን እዩ። ብዓቢኡ እኮ ህግደፍ ከም መግለጺ ንጭካነኡ ኣፍሪቃዊ ሰሜን ኮርያዊ ዝተባህለ። ስለዚ ህግደፍ ንምስዓር ሓይልታት ለውጢ ኤርትራ ኣብ ብዙሕነት ኤርትራን ኣተሓሕዙኡን ወሓለን ሓላፍነታውን ክኸውን ወሳኒ እዩ። ናይ ኤርትራ ጥራይ ዘይኮነ ናይ ዝተፈላለዩ ዕዉታት ተመክሮታት እውን ከም ዘመስክርዎ እቶም ኣብ ቃልሲ ረብሓ ዘለዎም ወገናት ኣብ ሓደ መዓልቲ ክብገሱን ቁጽሮም ክበዝሕን ልሙድ ኣይኮነን። ስለዚ ናይቶም ኣቐዲሞም ዝተበገሱ ተሓሳስባ ሓቋፍን ክፉትን ክሳብ ዝኾነ ካልኦት ሰብዋኒን ኣብቲ ዛዕባቲ ተረድኦ ክሓድሮም እንከሎ ዝስዕብዎ እዩ። እቶም ጀመርቲ ብዙሕነታዊ ተሓሳስቦኦም ከፊቶም ዓደምቲ እምበር ነጸግቲ ክኾኑ ሃናጺ ኣይኮነን። ኣብ ሓደ ፖለቲካዊ መስርሕ ኩሉ ብዙሕነት ዝሳተፈሉ ምሉእነትን ሓቋፍነትን ክህሉ መሰረታውን ኣገዳስን እዩ። እንተኾነ እዚ ብናይ ቃልሲ ኣብ መስርሕ ዝረጋገጽ እምበር ኣብ ሓደ ፀሓይ ብኣዋጅ እንተዘይተረጋገጸ እትብሎ ኣይኮነን። ንሓደ ፖለቲካዊ ምንቅስቓስ እቲ መሰረታዊ መምዘኒኡ ተሳታፍነቱ ካበይን ናይ መንን እዮም ዘይኮነ ዝምርሓሉ ኣተሓሳስባ እዩ። ስለዚ ብፍላይ ኣብዚ በፂሕናዮ ዘለና ወሳንን ታዋስን ናይ ቃልሲ ዕብየት ብዙሕነትና ስግኣትና ዘይኮነ ዓቕምናን መልክዕናን ምዃኑ ተቐቢልና ኣብ መትከል ምጽውዋርን ምክኣልን ጸኒዕና ካብ ምምሕዳሩ ካልእ መተካእታ የብልናን።
من لبم عيشنا عين الباس كسعلت كبري ناب حمد الملاك تقربنا له نايمني مكراس أبصندو الدراج نايتل على فللياتنا ملكعنا نخون ببيت صحفة زينا سلف ديمقراسي زبيرترا زتدالو حتتا عالم بتتصاررتي نقرات زقومتيا زبل قلصا أقداس النت فلليات نمقلاص زئمتيو فللي تزيليو هلونا يلن زبلو فلاطاتون ألو حقوم دما أفللي من بارناي هلونا قداي مخانو زملكتويو فللي مبقلو بزحنتيو ناي أتحساسبا ناي إمنت ناي صوتا كومو ناي ربحا بزحنتات يوم ناب فللي زمرحو بزحنت لكا كمتي استفالالو حبر عمباباتات نمريت زمعرقو نحبرة سب زملكعن زمعبلنيو نزي زبهاق ملكع زهب قنا بقبو كم حادرن كلويو كم حادر يقبأ مالتكا نربحا نايتون فللي زفطرو بزحنتات بزحلو ملكعو كوغن اللو مالتيو أبا قباب من محدار فلليات من مزبال انتليو تتصبق ملكع كخون زقبو فللي وي بزحنتنا متفنانن طفقاتن كمرح قدن زغنولو كونتات كفتر يخئليو كابز حاليفو نبزحنتن فللين بمعدو فريحكايو ناي زي مسناين مرحاقن تنك تراي غيركا موسادون قنوع الرادادا ايكونن نحنا ارتراويان فللي كفترو زخولو بزحنتات اللونا هايمونوتاوي امنتنا بوليتيكاوي تحساسبانا جغرافياوي كمامطانا ناي قالسي تمكرونا بهراوي مبقلنا كلهم زياتهم فلليات كمصو ناي قدنيو نوتهم فلليات معرنت نصانت فتحن عبيتن مسرت غيرنا أكايلنا انتم محاديرنا يوم يوم نتي كابوزح نزركب صبوق حبرن ملكعن زوهبنا ازغا بزعبانا كنحسبن كلنا معري دما بزعباتي كابتنا يبزحنت ملكعي بحادديو بخلتي كابانا زفلا أكالون كنحسب انت خيلنا ترايو زرقاقز أبنا عي تراي تعمني زبل سسعي أتكلنا تراي نحسب انت خوينا قنا بزحنتنان نسوز ولدو فللياتنان مملكعنا مخانو تريفو متفاننينان صره سنيتنان كون بحرياويو أبزلوم اوان أببينو خرنعات عالم زرئ زلو طفقاتن أقرقرن كا من كاليو نفلليات بقبو كتم محادر زي مخاليو كم إرتراويان أب قدمينا زلو بدهوتات تنصار قجله قدف زلنا قطميا خونه كم تقاومو أو وشتنا زي سقرنا يحاصر كوينو زلون من كاليو أب تعاحزاب حنت زلو الدخمة مبر كال أيكونن حدا بزعبا تقاومنا خزاربون كلو كابتو قدميت زسرعو وصقم بوزحات مخانايو رقصيو زي تدلاي من ربح ودباتن محبراتن زتبابع أيكونن انتو خونه اتقندي صقم ناسي نتبوزحنت مسحا حابي زي كونث مملكعن محيلن كم زخون غيرنا كنسرعو زي مخالنايو سلازي اتم بمعدو بزحنت زسنبدوم قريبوم نيتي بزحنت ملكع امتحازو يوم كصعتو زقبوم بوزحات كوينكا ابتي تسمعلو تكيلكا نحدا ناي حبار علامة مقلاسن معواتن أبانا يكونن تجميرو زقالا لسازي نوه عدمة زلوون صبوغ مسرح كوينو عاوتات زمزقبنيو بفلايكا زنبرلو زلنا زمن ناي بزحنة زمنيو
ናይ ንብዙሕነት ወይ ፍልሊ ኣመሓዲርካ ኣብ ዓወት ምብጻሕ ተመክሮውን ሎሚ ኣብ ርሑቕ ኮነ ቀረባ ብዙሕ እዩ ብዛዕባ ብዙሕነትን ፍልሊን ክንዛረብ እንከለና ሓደ ክንዝንግዖ ዘይግባአና ዓብ ጉዳይ ኣሎ ንሱ ድማ ውድድር እዩ ውድድር ኣብ ህላዊ ብዙሕነት ጥራዩ ዝርአ ብዙሕነት ኣብ ዘይብሉ ንውድድር ዝቐርብ ናይ ሓሳባት ብዙሕነት ስለ ዘየለ ውድድር የለን ውድድር ዘይምህላው ድማ ንህዝቢ ዝቐርብ ኣመራጽታት ስለ ዘየለ ህዝቢ እታ ዝቐረበትሉ ይፍተዋይ ጽልኣያ ክወስድ ጥራዩ ዝግደድ ስለዚ ብዙሕነት ወይ ፍልሊ ህዝቢ ኣብ ኩሉ መዳያት ምርጫታት ክረክብ ስለ ዘኽእሎ ካልእ ናይ ምምልኻዕ ጎድኑ እዩ ሕጂ እውን ከምቲ ብዙሕነት መልክዕ ምእንቲ ክኸውን ብግቡእ ክመሓደር ይግብኦ ዝበልናዮ ውድድር ሓቀኛ ዝሓሸ ምርጫ መቕረቢ ምእንቲ ክኸውን ብሕጋውን ሰላማውን ቅጥዒ ተገሪሑ ክካየድ ይግብኦ እቲ መወዳደሪ ሜዳ ኸዓ ነፃን ንኹሎም ንሕጊ ውድድር ኣኽቢሮም ዝወዳደሩን ናይ ሓባር መድረኽ ክኸውን ይግብኦ እዚ ንፍልሊ መመልክዒ ጌርካ ናይ ምቕራጹ ዕማም ናይቶም ኣብ ናይ ፍልሊ መድረኽ ተሰሊፍና ዘለና ሓላፍነት እዩ ሓላፍነትና ጥራይ ዘይኮነ ብቕዓትና ኣብ ቅድሚ ትጽቢት ህዝቢ ዝምዘነሉ እውን እዩ ኣብዚ እንተዘያድሚዕና ኸዓ ሓደ መሰረታዊ ጉዳይ ከም ዝጐደለና ክንእመንን ነዚ ጐደሎ ክንምልእን ክንቃለስን ይግባአና ኣብዚ ምቅላስ ማለት ኣብታ ንዓኻ ሓቂ ኾይና ትረኣየካ ምንቃጽ ጥራይ ኣይኮነን ናይ ካልኦት ሓቂ ዝብልዎ ክትርኢ ዓይንኻ ምኽፋትን ንኹልኻ ቅቡል ዝኾነ ማእከላይ ሓቂ ምርካብን ናይ ግድን እዩ እዚ ክበሃል እንከሎ ንኹሉ ፍልልያት ብሓንሳብ ሓግሒግካ ተኣልዮ ማለት ኣይኮነን ብኣንጻሩ ነቲ ዘሰማማዓካ እናስፋሕካ ነቲ ዝፈላለየካ ድማ ምጽባብ ማለት እዩ እዚ ኸም ዝከኣል ብብዙሕ ተመክሮታት ተረጋጊጹ ስለ ዝኾነ ኣባና በፂሑ ከም ዘይከኣል ጌርና ክንወስዶ ኣይግባአናን ናይ ሎሚ ጽቡቕ ዕድል ጽባሕ ከም ዝርከብ ርግጸኛታት ስለ ዘይኮንና ኸዓ ንግዜና ክንጥቀመሉ ይግባአና ሰማዕትና ናይ ሎሚ ምድላዋትና ኣብዚ ይፍጸም ኣብዚ መጽእ ሰንበት ብኻልእ ትሕዝቶ ክሳዕ ንራኸብ ሰላም ሰናይ ቅነ